ملک بھر کی طرح جلال پور پیر والا میں بھی سیاسی سرگرمیاں عروج پکڑنے لگی۔ نواحی علاقہ کوٹلی عادل میں ایک بڑا عوامی اجتماع، اپنے مسائل کے حل کے لیے عوام پھٹ پڑے۔ اجتماع سے خطاب کرتے ہوئے ممتاز سماجی شخصیت اور نوجوان سیاستدان شہزاد مرتضیٰ خان لنگاہ نے کہا کہ اس علاقے کی عوام کا ووٹ ہمیشہ بے جا استعمال کیا گیا۔ علاقے کا پانی پینے کے قابل نہیں، لوگ پانی کی بوند بوند کو ترس گئے۔ سیوریج مسائل انتہا کو پہنچ گئے۔ علاقے کو بنیادی مرکز صحت، سڑکیں، سولنگ اور ٹف ٹائل کی اشد ضرورت ہے۔ بسم اللہ الرحمن الرحیم جی، میرا نام شہزاد مرتضیٰ ہے جی۔ میں یونین کونسل کوٹلی عادل، موضع کوٹلی عادل دا رہائشی ہاں۔ میں اتھوں دی غریب عوام دا نمائندہ ہاں۔ میں انہاں دوستاں دا بڑا شکر گزار ہاں کہ انہاں نے میرے آکھے تے اتھاں آئے اور اے میرے نال وعدہ کیتے کہ اساں جے کوئی متفقہ طور تے ووٹ ݙیسوں، ہک بندے کوں ݙیسوں، ہوں کوں ݙیسوں جیڑھا ساݙے مسائل حل کریسی۔ موضع کوٹلی عادل ساݙے واسطے ٻہوں امپورٹنٹ ایں وجہ توں ہے کہ تحصیل جلال پور پیر والے دا سب توں وݙا موضع ہے اور 8000 ووٹ رکھݨ والے موضع دی حالت زار اے ہے کہ اتھاں نہ کوئی ڈسپنسری ہے، نہ پیوݨ دا صاف پاݨی ہے، نہ ساݙے علاقے دے وچ لوکاں کول ڳلیاں دے وچ ٹرݨ دی جاہ ہے اور نہ ہی ساݙے لوکاں دے واسطے کوئی روزگار دے وسائل ہیں۔ ایون تساں ساݙی جنازے گاہ ݙیکھ گھنو تاں تہاکوں اندازہ تھیسی کہ اتھاں کہ اساں اپݨا جنازہ نہیں پڑھ سڳدے اپݨے ورثاء دا۔ اے ٻہوں وݙے مسائل ہن اور ایں علاقے دی تاریخ اے ہے کہ اساں لوکاں جݙݨ وی کہیں دے نال وعدہ کیتے ووٹ دا، اساں پیور ووٹ ݙتے ہن، کہیں نال کوئی منافقت نہیں کیتی، اساں انہاں کوں جتوا کے بھیجے۔ لیکن ساݙے ووٹ دی کوئی سیاستدان ہے جیڑھا قدر و قیمت نہیں کریندا اور ہر بندہ آ کے ساݙے ووٹ کوں اپݨا ووٹ ڳݨوا کے ویندے۔ لہٰذا اساں لوکاں کوں ݙسݨا چاہندے ہیں کہ اے ووٹ ساݙا اپݨا ووٹ ہے۔ اساں اتھوں دے جیڑھے موضع دے لوک ہیں، متفقہ تھی کے اساں اے فیصلہ کیتے کہ ساݙی سربراہی دے وچ اے سارے دوست ہک بندے کوں ووٹ ݙیسن جیندے اتے متفق تھیسوں اساں، اور اساں اپݨے مسائل دا حل گھنسوں اوندے کول۔ اگر او ساکوں مطمئن کریسی بھئی ساݙے علاقے دے غریب عوام دے مسائل دا حل ہے اوندے کول، تاں اساں اوکوں ضرور ووٹ ݙیسوں، ادروائز اساں ووٹ کینا ݙیسوں۔ اور جیڑھے ساݙے سیاستدان دوست ہن، انہاں کوں میں ہک مشورہ ݙیوݨا چاہنداں کہ اگر تساں لوکاں دے مسائل دا حل نہیں کر سڳدے تاں تہاکوں چاہیدا ہے کہ سیاست دے وچ نہ آؤ، کیونکہ لوک تہاݙے واسطے اپݨا گھر بار چھوڑ کے، اپݨے ٻالاں دی روزی چھوڑ کے الیکشن دے تہاݙی کمپین کریندے ہن، تہاݙے ایجنٹ کھڑے ہوندے ہن، تہاݙے واسطے ووٹ منگدے ہن اور تہاݙے کول امیداں رکھیندے ہن کہ تساں انہاں دے مسائل دا حل کریسو۔ اور جیڑھے ویلے کہیں دی امید ترٹدی ہے، او امید کتنی مسائل طلب ہوندی ہے، او سمجھ دی ڳالھ ہے۔ تاں میں امید کرینا ساݙا جیڑھا وی حلقے دا جیڑھے سیاسی دھڑے نال اساں کھڑسوں، او ساݙے نال اے کینا کریسی، کیونکہ اگر ساݙے نال او اے کریسی تاں اساں اوندے نال وعدہ کرینے کہ اڳلے الیکشن وچ ساݙی اتنی ہی بھرپور مخالفت دا اوکوں سامݨا کرنا پوسی۔ انہوں نے مزید کہا کہ اس بار ہم اس شخصیت کو سپورٹ کریں گے جو علاقے کے مسائل ترجیحاتی بنیادوں پر حل کرائے گی۔ کیمرہ ٹیم اور ساتھی رپورٹر کے ساتھ امتیاز سومرو، وی ایس پی نیوز، جلال پور پیروالا۔